کوویڈ 19 چون شنگ بی و شما چون چہ ایشی وتا رکینت کنے؟ کوویڈ 19 یک انفیکشس ڈیزیزے یا چہ یکے دومی ءَ لگوکیں نادراہی یے کہ نوکیں کرونا وائرس ءَ پیداک کتہ و اولی رندیں کہ انسانانی تہا ایشی ءَ ظاہری داتہ۔ اے چہ یکے دومی ءَ شنگ بی، ہاسکر چہ ہما ترینزکاں کہ چہ اے وائرس ءَ اثرمندیں مردمے ءِ دپ ءَ ترینزاں، وہدے آ ہبر کن، کلی یا چشی۔ اے ترینزک نزیک ءَ اوشتاتگیں مردمانی دپ و پونزانی سرا لگت کناں۔ اے ترینزک سک گران آں و گوات ءِ تہا دور سپر کت نہ کناں۔ اے تہنا کساس 1 میٹرے ءَ شت کناں و زوت جہلا چیزانی سربرا ایر ننداں۔ یکے دومی ءَ شنگ بوگ ءِ سوب گوں یکے دومی ءَ نزیک بوگ انت۔ تنینگت ءَ پکائی ءَ زانگ نہ بوتہ کہ اے وائرس چیزانی سربرا تاں چینچو دیراں رکت کن۔ گڑا ہوشمندی ایشیں کہ چیزانی سربر دمان پہ ساہت سپا کنگ بہ باں، ہاس اگاں کر و گورا کوویڈ 19 ءِ آماچیں مردم بوتہ۔ دست بازیں جاگہے ءَ لگت کناں و چہ اے وائرس ءَ سل بوت کناں۔ پمیشا شما بایدیں کہ وتی چم، پونز و دپا دست مجنے، چیا کہ چہ وائرس ءَ لیگاریں دست چہ چیزانی سربرا اے وائرس ءَ زرت و پہ شمئے جندا سر کت کن۔ کلگ و چشگ ءِ وہدا وتی دپا گوں وتی دست ءِ مکا چیر بدیئے یا ٹیشوے کارمرز بکنے۔ اگن ٹیشوے کارمرز کو، زوت نزیک گورے کچرہ دانی ءِ تہا دوری بدیئے۔ اے نوکیں کرونا وائرس ءَ را چہ شنگ بوگ ءَ دارگ ءِ شرتریں راہ ایش انت کہ وتی دستاں دمان پہ ساہت گوں الکوہل، صابون و آپا بشودے۔ اگن وائرسے شمئے دستانی سرا ہست انت، اے کشیتی۔ جان سلامت بہ بئے و کوویڈ 19 ءَ چہ شنگ و تالان بوگ ءَ بدارے۔